اے مجمع توکا درساں چہ مستریں مردم اگا عمر حسابا شناسی کارڈ پیش بداری، آئی واسطہ گفٹے۔ کسے کہ شناختی کارڈ حسابا عمر درساں چہ مستریں، اودے شناختی کارڈ پیش بدارے، آئی واسطہ گفٹے۔ 1965۔ یکے چارگا بر دگہ۔ دگہ کسے ہست؟ ادا سک پٹکائی بیگا شناختی کارڈ۔ 1947، 47، پاکستان و ہندوستان آزاد بوتگاں، ہمے سالا اللہ بخش، امام بخش پیدا بوتا۔ بچار، بچار جلدی۔ 1947 ءَ سونامی ءَ چہ، زلزلہ چہ 2 سال رند۔ اے بھی 47 ایں۔ مایا بچار۔ مایا بچار، ماہ کجام ایں؟ ماہ نے وار۔ ایشی ءِ ششمی ماہ ایں۔ ششمی ماہ ایں۔ 47 چلگا ایں فی الحال۔ تقریباً ما اللہ بخش ولد امام بخش، وارڈ نمبر 2 اورماڑی مولا کہ 947 پیدا بوتا۔ او وش ٹیلر نیما، سلیم ساجدی نیما چے گفٹ ما اللہ بخش صاحب ءَ دیگا۔ اللہ بخش صاحب، این آئی سی بزرگوں۔ عادل۔ اللہ بخش، امام بخش، سلیم ساجدی نیما چے۔ میں فی الحال مچی تے درساں چے کماش ترے مردمے۔